تفصیلات دگے واستا مارا جوائن کتا جیکب آباد ءَ چہ بشیر بلوچ ءَ۔ بشیر، مارا تفصیلات ءَ چہ آگاہ بکن۔ جی بالکل، اے کستیں جیکب آباد ءِ علاقہ ایں، تاجو دیرو تھانہ حدود شیران پور مقام سرا کستیں یک دومی کستیں نوجوان صدام بلوچ ءَ را کستیں نامعلوم کستیں ڈاکواں کستیں اغوا کھذا، ہمائی گاڑی دے ہماں دے ریکور جدے بیسا، ہمائی بازیابی خاطرہ گوشتغیں 8 کلاکا چہ کستیں ہمائی وارثاں سندھ بلوچستان ءَ را ملائینوخ دمگیں مین قومی شاہراہیں زیرو پوائنٹ سرا کستیں دھرنا جسیاں، ہما دھرنا وجہی کستیں تمام باز کستیں مزنیں کستیں ٹریفک کستیں ہمادا جام بیسی ایں۔ دومی طرفا اگر ما کستیں جیکب آباد ڈسٹرکٹ ہورا کنوں تو جیکب آباد ڈسٹرکٹ آئی اے سیمی ورنا ایں کہ اغوا بیگیں، ہما اے ٹائما تک دو ورنا دے بازیاب نہ بیسغا، اے سیمی مردم صدام بلوچ دے اغوا بیسو شدہ۔ بدقسمتی ءَ گوں پولیس ءَ اے ٹائما تک آہی وارثاں گوشگ ءَ ہما دھرنا موجود ایں، ہما سعید بلوچ، عبدالغفور بلوچ جدائیں ہما ما معلوم کو تو ہمائی ہمیں گوشگ ءَ مارا کستیں اے ٹائما تک پولیس ءَ دی کوئی رابطہ کستیں نہ کھدا، مئے ورنان جنجی سوچگ ءَ۔ جی۔ جی، انچو بشیر تو گوشگے کہ اے دمگا چہ سیمی ورنائیں کہ آوار جنگ بیگیں، چہ پیسرا جو آوار جتگیں مردم بیتگاں، آ بازیاب بیتگاں یا نہ؟ جی بالکل، اے ٹائما تک ہما دے ہستیں ڈاکوائیں کہ ہستیں، ہما قبضہ تا، ہما بدقسمتی ءَ کہ ہستیں بازیاب نہ بیتگاں۔ چا تک جدیں ہما ڈاکو کہ ہستیں ہمان اغوا کو اٹھوند، ہما کہ ہستیں کروڑاں یک یک مغوی ءِ بازیابی واسطہ کہ ہستیں 1 1 کروڑ روپیہ کہ ہستیں لوٹگاں۔ جدیں تو آہی وارث ہما گوں تعلق ہما کہ ہستیں مزدوریں طبقہ، آئی گوشگا مار گوں ہمکر یک ویلو ورا خاطرہ نے، تو ما ہمکر مزنیں پیسو تاں دی بیاروں، ہمشیں کہ ہستیں تاوان ادا کنوں، ما وتی کہ ہستیں چکان بازیاب کنائینوں۔ آئی ہمیں گوشگا ہمیں کار کہ ہستیں امن و امان صورتحال ءَ برقرار کنگ کہ ہستیں ڈسٹرکٹ گورنمنٹ کار ایں۔ ہمیں گوشگا اے ٹائما تک پولیس کہ ہستیں خاطر خواہ کوئی کہ ہستیں ہمائی خلاف، ڈاکوئیں خلاف موثر اقداماں نہ زیرگا، ہمائی وجہی کہ ہستیں ہمیں تریں ویل ڈیلی کہ ہستیں پیش آگا۔ جی، انچو کہ تو گوشے صدام بلوچ کہ آوار جنگ بوتا، ایشی رہائی واسطہ چکا پیسہ لوٹگا اغوا کار؟ جی بالکل، صدام بلوچ کہ ہستیں ہمائی ءَ را اغوا بیسے تقریباً 8 کلاک بیسگا وقتی ہمائی اغوا بیگا را۔ ہمائی جدی ما وارثاں معلوم کتیں صدام بلوچ ءِ، تو ہما گوشت اے ٹائما تک مارا کسے کسا کسے رابطہ نہ کھدا، لیکن بظاہر مارا ہمیں محسوس بیگیں لگگیں کہ مئے ورنات کہ ہستیں اغوا بیسو شدی ایں۔ جی، باز باز منتوار بشیر بلوچ مئے گوما ہمراہداری کنگا۔ آئی گوشگ انت کہ صدام بلوچ ءِ کہول ءِ مردماں 8 کلاک ءَ کہ مزن دگ بند کتا و زہرشانی کنگا۔